یا اللہ محمد و آل محمد علیہ السلام دے صدقے مجالس عذاب منظور فرما بانیان مجالس سعادات رضیاں سیدان مولا نے دی عظیم محنت دربار بطول قبول ہو یا اللہ اتنی بڑی تعداد محبان اہل محمد تشریف لایا ان یا اللہ انہیں نیک آرزو پوری فرما صلوات صلی علی محمد و آل محمد اگر تو بسم اللہ ہے مجلس دی گھبرا تو نہیں گئے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا میرا بے مثل و بے مثال اللہ فرمین دے منو قسم اس تارے دی جلے لہندا پیا مجھے ٹوٹتے ستارے کی قسم دیکھو میرا بھائی قرآن دے آیات دے مطابق اے متشابہات نال تعلق رکھ دیئے آیات محکمات جس دا معنی بھی سمجھ آوے مقصد بھی سمجھ آوے متشابہات جس دا معنی ہو سکے مقصد دا پتہ نہ چلے مثلا تخرج الحی من المیت وتخرج المیت من الحی اللہ دے میں زندائی چو مردہ پیدا کر اور مردائی چو زندے پیدا کر ہن مردائی چو زندے کدی پیدا نہیں ہوئے زندائی چو تا مردہ ہو جا کرنل صاحب بات ایک ابلا کے تا ہے مانا مقصد کیا ہے صادق آل محمد علیہ السلام کرنے اللہم صلی اللہ محمد و آل محمد زمخشری پوچھ دے مولا مقصد کیے فرمین ان تخرج المیت من الحی کہ میں مردائی چو زندہ پیدا کرداں فرمین ان ماں باپ دشمن علی ہومن پیدا محب علی ہووے مردائی چو زندہ آیا زندہ باد وعد قبلہ کوئی مثال فرمین ان مختار دا والد ابی عبیدہ اور مختار دی ماں دومت دختر واہب دشمن علی مختار محب علی مردائی چو زندہ ہے اے بھی اسے قسم دی آیت ہے ونجم اذا ہوا توجہ ہے رتیاں سیدان مجھے ٹوٹتے ستارے کی قسم دیکھو اللہ خود بڑی قسم ہمت کرو شاباش بس کافی اللہ سب تو بڑی قسم پاکستان دا اعتاب دا مجمع خود دے اور ستارہ اندی مخلوق ہے آئین الہی نی بہتر کمزور دی قسم چکے اور لکھا سال ستارہ آسمان تے چمکدا رہے قسم نہیں بنیا جب چل پائے اللہ دے مینو اس دی روانگی دی قسم ہے معلوم ہوں دے ستارے دی قسم نہیں اس مشن دی قسم ہے جس تے تارہ جا رہا ہے شابہ یا علی آ جاؤ میرے بھائی آ جاؤ بیٹھ جاؤ مضمون اج بڑا قیمتی مضمون اج علمی ہے
پتر جوان ہوں دے چودویں سال، نماز بھی واجب ہے روزہ بھی واجب، ایک دن چودہ سال جو کام میں اللہ نماز واجب نہیں کی، اور ماہ رمضان دی عید دے بعد پانچ سال کے بچے نے روزہ رکھا، سات سال کے بچے نے روزہ رکھا، الو دے پٹھے آ اللہ معاف کر رہا ہے، تو معصوم تے ظلم کر رہا ہے، تیرے باپ دا دین ایتے پھلے غیر ممیاز واجبات حاوی نہیں، مولوی صاحب تیرے ابے دا دین ہے، تیرے کو آج تک پتہ نہیں لگا معاویہ کون ہے علی کون ہے، ایسا نعرہ نہیں چاہیے زلزلہ آوے علی دے نام دا، تینو اج تک علم نہیں ہویا ابو جہل کون ہے محمد کون ہے، تینو اج تک پتہ نہیں لگا علی کون ہے معاویہ کون ہے، دیکھو کوئی علم نہیں رسول آدھے اللہم اجلس حق الال علی، میرا اللہ جنہ علی پھردا جاوے حق نو پیچھے چلے دا، یا علی انت منی بے منزلت ہارون میں موسیٰ، یا علی تیری میری نسبت او ہے جو ہارون دی موسیٰ نال ہے، تیرے مذہب چے میری برادری دھماکے نہ کر، اے نمازیاں تے دھماکے کرنا اے قرآن دے کس پارے چے لکھیا ہوئے، او سکیف دی بازم دا کھوٹا سکا، ہاں مار مار کے اپنے مسلک تے قائم رہنا اور چیز ہے، مر مر کے دامن بلائے علی نہ چھڈنا اے اور چیز، یا علی جیتے رہو تیرے مذہب دا فکا ہے محترم، تیرے مذہب چے جیڑا پہلے بزرگوار نال جنگ لڑے واجب القتل، تیرے فقہ چاہے جیڑا دوسرے بزرگ نال جنگ لڑے واجب القتل، تیرے فکائے چھائے جڑا تیسرے بزرگ نال جنگ لڑے واجب القتل، تیرے